نوں ما مکران بار ءِ پریزیڈنٹ واجہ مہراب گچکی ءَ گوں دستبندی کنی کہ آ بئیت وتی ہیالاں درشان بہ کنت۔ مرچی روانک ءِ تہا شامل ایں منی مات و گواران، براتان، بزرگان، کیچ بار و مکران بار ءِ وکیلان، جی اے بلوچ، جی اے بلوچستان۔ یک گل خان ءِ شعرے کہ چک ءَ ورنا گار بوتنت، چک ءَ سر پٹاں شتنت۔ چک ءَ ورنا گار بوتنت، چک ءَ سر پٹاں شتنت۔ دست و بازو چک ءَ پرشتنت، چک ءَ چم لٹاں شتنت۔ او ہرچہ بادا باد، ہرچہ بادا باد نی واتر کنگ پما نہ۔ یک مپروشت پا پدوکاں مٹ گوں مٹاں شتنت۔ منی جنکے گلہ کہ ایشی ءِ سرا، استاد واحد کمبر ءِ جنکو ءِ گلہ ات کہ اے معاملاتانی سرا توار چست کنگ نہ بوگا ایں زندگیں مردمانی واسطہ۔ منی ہیال ءَ ہر ہما مردم کہ آ جیل و زندانانی تہا، آ تنک و تاریکیں کوٹڑیانی تہا، آ سزا و لٹ و کٹانی چیرا انت، یا ہر ہما مردم کہ آئی ءَ پہ اے گلیں زمین ءَ وتی سر ندر کتا، درا انتہائی معتبر انت، درا انتہائی اہم انت۔ شمارا وتی تحریک ءَ را، وتی جنز ءَ را سائنسی بنیاد ءَ ہما ڈول ءَ آرگنائز کنگی انت کہ تئی جنز ءِ یک توارے یک چہ تمپ ءَ چست بہ بی و آئی ءِ اثر تا ڈیرہ غازی خان ءَ بروت۔ اے شمئے فرض ایں، مئے فرض ایں، مئے شمئے ذمہ داری ایں۔ نوں گپ بچت اے کہ بوگا انت چے؟ ادا کورانی سروکی ایں، ادا کرانی بادشاہی ایں، ادا نالائکیں مردمانی بادشاہی انت۔ ہما مردم کہ آہانا نہ جہدانی، نہ جنزانی تاریخ ءَ زاننت، نہ کہ آہانی گوما دیم دات کننت، بلکہ آ چون کننت کہ ہر جنزے، ہر تحریکے، ہر مردمے کہ گپ جنوکیں است، آئی ءَ را بکش، آئی ءَ را جیل ءَ ببر، آئی ءَ زبردستی بدار۔ بلے اے وڑا و نبی، تو ہر چون جبر کنے، تو ہر چون زور کنے، تو ہر چون زبردستی کنے، اے جنز ہمے ڈولا گیشتر پاد کاہنت، اے جنز ہمے ڈولا گیشتر دیما رونت، اے جنز ہمے ڈولا گیشتر توانا باں۔ مرچی بلوچستان ءِ تہا چے حال ایں؟ پدا ما اوں، پدا جیل انت زنجیر، پدا ما اتکگاں گوں توپک و تیر، پدا ماتی وطن بجار لوٹی، چہ بچاں تنگ ایں نوں دتکاں ہیر۔ مرچی بلوچستان ءِ تہا ہر بچ، ہر دتک، ہر پیر، ہر ورنا آ محفوظ نہ انت اور آہانی لوگانی تہا نندوکیں مردم، آہانی برات، آہانی پساندگ، آہانی گوار، آہانی جنک مرچی روڈانی سرا انت، مرچی نعرہ بازی کنگا انت، مرچی شعور ءَ را دیما برگا انت۔ اے پہر ءِ گپے کہ مرچی یک حسابے ءَ مئے واسطہ بحیثیت بلوچ تکلیف بوتا، بلے مرچی اے پہر ءِ گپے کہ مرچی اے تحریک ءَ را منی ڈیھ ءَ زالبول لیڈ کنگا انت۔ مئے دراہیں پارٹی، مئے دراہیں سیاسی پارٹی، مئے دراہیں سیاسی گل آ پشتا پش کپتگ انت اور بلوچستان ءِ ہر ہما زالبول کہ آ وتی لوگا نشتگ ات، آ مرچی تحریک ءِ دیما انت۔ اے یکیں واحد کمبر ءِ استاد ءِ گپ نہ انت۔ ایشی ہمراہی ءَ دگہ ہزاراں مردم انت کہ آ بیگواہ انت، زبردستی، جبراً، آہانی ہچ اتا پتا نے، کجام زندانانی تہا انت۔ چیزے و انچیں مردم استاں کہ آہانا شاید 20 20 سال ایں، 15 15 سال ایں، آ گار آ کجام عقوبت خانہانی تہا انت، آ کجام جیل خانہانی تہا انت۔ ما کہ ہر کسے واسطہ وقتے ما کورٹانی تہا روان پٹیشن جناں، ہر کہیں کار کن جی منی کرا و نہیں۔ کجا شتاں؟ ایشی ءَ را چک برے آ برت، ایشانا جنے آ برت، جاتیگے آ برت۔ ریاست تئی ذمہ داری انت، تئی آئینی و قانونی ذمہ داری انت کہ تو اے مردمانا پٹ بیار۔ تئی آئینی و قانونی ذمہ داری انت کہ تو ایشانا عدالت ءِ دیما پیش کن۔ تو گواہی بیار، شہادت بیار، قصورواراں آ سزا ایں۔ جج آئی ءَ را سزا دا۔ یا و گڑا وتی عدالتاں بند کن۔ بگوش کہ جی عدالت بیکار آ۔ بگوش کہ جی عدالتانی تہا اے چے نیست۔ گڑا بند کن، انچکیں بلائیں نظام ءَ چیا چلائینگا ئے؟ آ بلائیں سپریم کورٹ ءَ، بلائیں ہائی کورٹ ءَ، درائیں ڈسٹرکٹسانی کورٹ ءَ، لکھاں مردم تنخواہ ورگا انت، لکھاں جج تنخواہ ورگا انت۔ پرچا ورگا انت؟ یا آہانا بند کن، یا مہربانی کن وتی غنڈہ گردی ءَ بند کن، وتی بدمعاشی ءَ بند کن۔ نظام ءِ سرا بھروسہ اگر ترا نیست، گڑا منی خیال اش انت کہ وہدے کہ تئی جند ءَ را نظام ءِ سرا بھروسہ نیست، تو اے سڑتگیں نظام دیما چلت نہ کنت۔ ادا گوشن کہ مئے کرا جسم پہ قید ہے، جذبات پہ تعزیریں ہیں۔ فکر محبوس ہے، گفتار پہ تعزیریں ہیں۔ جسم پہ قید ہے، جذبات پہ زنجیریں ہیں۔ اور زندگی کیا کسی مفلس کی قبا ہے جس میں ہر گھڑی درد کے پیوند لگے جاتے ہیں۔ اے درد، اے پیوند، اے نوں دیما سگگ نبی ابا۔ اے مردم پاد اتکگاں، اے ترا نیلاں، اے وتی مردمانا ہمے زندانانا تئی پروشنت، ہمے زندانانا پروشاں، وتی مردمانا کشاں۔ اے وتی یک یک شہیدے، یک یک قطرہ ہون ءِ حسابا ترا گرنت۔ مکن چو، ہوش بکن، سمجھ۔ اے نالائکی کارا وتی یلہ دے۔ ما ترا سرپد کنن کہ وتی نالائکی کارا یلہ بدے۔ اور اگر یلہ نہ داتے گے، تئی عاقبت باز خراب بی۔ منتوار۔